كله أصدقاء ولا عملنا خلاص اوكي ردينا دحين نحجي كما يمسكهم كوراتها تحتلتي اب لايف تيك توك كما قلنا بإيري فويس ميديا لايف محل فالو مدرح نباها ممردايت مرحبا سلام دكيري كلكم كما يبيلكم كما يكنيكم تماري باغاطامي بزكونه ليشتي تكنيك صقم نيتورك سلازي نبره تقواري صنبر تماريوم تدالينا نيرنا بزكونه غن املاك فقيدونا نو مالتي تراكيبنا لنامو لو مالتي نتبي اتكر الدحريش تحيالن بزوح بدلات زفتصما او لال سدتኛታት ኤርትራውያን ገሰ መንሽሮ ስደተኛታት ብዛዕቡ ከዘንትወልኩም እየ እንታይ ይሰርሕ ነይሩ ምስመን ይራከብ ኣብ ኢዱ አታዊ ስለዝኾነ ጸገ ስሙ ምጥቃስ ማለት እዩ ድህር ባይታ ለገሰ ቅድመ መጀመርና ክንሪዮይና ድህር ባይታ ለገሰ እንታይ ይመስል ንዝብል ንኩላትና አፍልጦ ኾነና በዓሉ ከም ዝዛረቦ ኣብ ማሕስከራትን ተጋዳላይ ናይ ጀብሃ ከም ዝነበረ ጀብሃ ምስ ፈረሰት ናብ ህዝባዊ ግንባር ከም ተጸረን ድህሪና ኣብ አህዱ ብዝተፈጸመ ቅትለት ስለዝድለ ካብ ኤርትራ ሃዲሙ ናብ ትግራይ ከም ዝኣተወ ይፍለጥ ትውልድ አዱ እዚ መንግስቲውን ዝድለ Connected. قاتل ممري ميوت زي قبرة ايش ኤርትራ ዝድለ ዝነበረ ገበነኛ ምናልባት ኣብ ትግራይ ኣብ ኢትዮጵያን ኣብ ትግራይ ኣብ ኤርትራን ዘለዎ ኩነታት ናይ ቅድሚ ዶክተር ምምፃእ ጉልባብ ምግባር ንነፍሱ እንዳዓሸወ ከም ዘይተሓዝ ገይሩ ብዙ ገበረሰብ ናብ ትግራይ ምስ ኣተወ ቀጥታ ናብ ስደተኛ ካምፕ ኣያተወን እዚ ክድምኑ ስራሕ ኣብ ገርሁ ስርናይ ዝበሃል ቦታ ከለሊ ሌቶ ዝበሃል ናይ ምስንኡ ዞባ ጾሮዳ ዝዳወባ ንኣሽቱ ዓድታት ትግራይ ጀሚሩ ዝኾነ ስደተኛ ዶብ ሰጊሩ ናብ ትግራይ ዝኣቱ ቀጥታ እንዳባጉና ዝሓልፍ በከባቢ ጾሮና ዝኣተወ በገሩ ስርና ናይ ቀሪበን ስለዝፅበያ እንዳባጉና ኣብ ቤት ጽሕፈት ኣራን የነችሻርን ኣብ ሓደ ከንሸሎ ይዘሎ ኣባ ኣትዩ ሬጅስተር ይከውን ድሕሪኡ ናብ ዝተመደቦ ስደተኛ ካምፕ ይዛቱ እዚ ከም ጉቦ ኤርትራዊ ኮን ከም ዝኾነ ኤርትራዊ ናብ ማዕስከር ኣያተወን ምክንያት ኣቱ ከሎ ብዛሃቦ ቃልን ናይ ሰሜን እዝ ናይ ደህንነትን ናይ ጸጥታ ሃለፍቲ
بمرددا نعاتهم زتقم سب كم زكونا تقبر كم زكونا غيرو يليلو مثل زنبرا إذا سبيت لنا يلوم سلذا عملون معسكر كسدوا يكالون سلاوي تجبارات من فتصام كابت زلوا بوتا نصورنا قربا سل بعد عدو كابعا انداتبغسه بليتي انداتحابه سلاوي نطفت اندالطفه انداسرها نسمين از مرجع بمهاب ننوه غزي دهر مسرح ناب عدقرات بمهواتهم كراكرو نعشتو قدبات بشم دنبت بشم يرت هولو ناي دمحاي قدبات بزدالو سلطناتات اب عدقرات تقبيلو نسدتኛታት كم نساتهم زدليو منغدي نخودو كنت منغد صراغي منغد كوينو كدالولوم كمچاچولوم تلو ناب معسكر عد حريش تنبيرو عد حريش مسعتوا كم حفاش غاشا كوينو ايكونن زعتوا مبزحتو قدمينا زنبرو سبات بزعبا دغسه كالللو كزاربو كم نسمعو عبيتي سبات كم زاربو حلافنا عرا مصينا امونغونا تبايلو مبر كم سدت كيتفلت تهابيلوم ناي سنترال كوميتي بوتا هيزو حلافنت توكالي ناي توايبو سرهو تتلقهم مسميرو إذا سب نحنا مع ساعتنا اللو مرجع كم زعكبنا يو كابدق مزوم يعكل ودبات يعكل زبال ودبات كم بعل يوتيف قبره هيوت دسالة أبرها كم بعل بينا جرزجيرن سلطنة جرماين كم وانات نابع الدشابة مسيو مستوى سلطان ناي هواتن ناي نفاهيتو زخونة سبعي ركبات اندا قبره بفت الوساني ناي عالم اكف ناي سبعي مسلات تكالات ناي هيومان رايت سيمون زبال جينوسايد تتصاري كوميتي اب አዲስ አበባ ንዝርከቡ ስደተኛታት ቢጫ ፈላለ ወልፍታት ደንዚዞም ዝኮነ አታዊ ዞም በት ድኩም ጎኖም በመእታው ለኤርትራውያን በመእዳግ ከም ናቃል مسكرنت كم evidence نمقرا منقسقاسات زغبر زنبره رزنه اوش امريكا زقمت رزنه نايزيم كله طرنافيوم ገብረዲላ ዝበሃል ብርጋዴር ጀነራል ማዕረግ ዘለዎ ንሶም እንዳተራከቡ
أما عسكر حدنت إرتراويان نمزراق بعدتات كفافي لكا وجاجي لكا حدنتو ستم كوينو نكيكيد نعاتهم زكون عبالات نمئكاب كم مساريه ازيد ننعشتو قلوت قدعو قلوت زمت بلامبليت زبال سابعا بمتقبار بجنزب بمتقبار نسدتنيا دمت حاليفهم دمتو انجوتات قومتي انجو عبت معسكرات كابت زلوهم وطاي حاليفهم دمتو انجوتات ገለገለ حاجزات يزوم كمصو كلو داني ናብ ከተማ ከይዱ እንዳ ፋርማሲ ክሽየጥ ዝገብር ንጎይቶቶም ሓራይ እንዳበለ ዝእዘዝ ሰብ ለገሰ ፈለ ዝበለሉ እዋን ኣብትና ዩኤንኤችሲአር መቀበልያ ጋይሽ ወይም ፉድ ዲስትሪቢዩሽን ገናብት ጌት መእተዊ حدشتي سدتنيات كمصو كلو انترفيو እንዳገበረ ካውንስሊንግ በመሃብ هنا መጻናሉ ምክንያት ካዓድና ዘወጻናሉ ምክንያት ጾሩይ ማይ ንከይንሰቲ ዘራጊ ዝኮነ ስርዓት ተቃዊምና ከምድ መጻና በዚህ زكون حجر كتكودو كم زيت كعلو بمفررهن نزل عقايش زكونو حدش تسدتنياتات عم مسمروم نمئتاو بزود صير زنبره ام بالله نا ايكونومي سدتنيا يلو نززاربه فايلو يبلاشو زلقسين دهري بزوك يتصنها بشم معيبر سنكولان كوينات تقادلتي ارترا معيبر نكمسرت جيرو عبزيز تمسرتت معيبر حاليفهم عبزي ورار ويانه ማህረምቲ ዘጋጠመም እስኩጆታት ዘለዎም እንተ ዘይኮይኖም ናይ ኩይናት ስንኩላን አይኮኑን ተጠርኒፎም ዝነበሩ ብዝተፈ ሓደጋታት ብቶ ስንኩል ዝኮኑ መብዛህቶም ሓቂፎም ነዞም ድማ ከምዚ ማህበር ኣለናሞ حاجز جبرولنا نبال محبر عمادي ايه محبر سنكولا كورين تقادلتي محبر زفلالي محبرات علو بفلاي نمعسكرنا كم دللا يوزشكركرا كم دللا يوزقبرا زين اي سنكولا كورين تقادلتي محبر سلسته ناي جبهه تقادلتي زنبرو بجبن كاب ارترا حديموم زمصو ابو انبر صحافين تعز ገንዘብን ጌሮም እዚኦም አበይቲ እንጆታት ማስከርና ዘለው ንመመስረቲ ውድባት ማህበራት ተባሂሉ ባጀት ስለዝገብሩ ገዚፍ ባጀት ተሰሊእሎም መከፋፈሊ ናይ ቢራ ናይ ለስላሳ ናይ ማይ ሰሪሆም አታዊታቱ እንዳተሸጠ ንስንኩላን ክከፋፈል ይውት ዕላማ
ኮይኑ ግን እዚ ማፊ ዝኾነ ትካ ብዙ ዘሎ ትካልዩ ኣብ 3 ወርሒ ሓደ ግዜ 15 ኪሎ ፊኖን 3 ሊትሮ ኣብ ከተማ ህዝቢ ዘይምገቦ ኮሌስትሮል መንግስትና ኣብ ኤርትራ ንከይኣቱ ዝዓገዶ ዘይቲ ብሕሱር ብምዕዳግ ኩስትሞ ሞዴስ ሬጂ بموساق عب 3 ورهي الزين يعدل كالي زي طرفه ገንዘብ እዚም ብልዓሊ ሓለፍቲ ኮይኖም ዝወንኑ ናይ ዓራ ሓለፍቲ ሪፖርት አታዊታት ዝገብሩ ንዓራ እዩ ክንድዚ ተሸይጡ ክንድዚ መክሰብ አለና ክንድዚ ንስደተኛታት አፎም መዕፀዊ ጌርና አለና ኢሎም ሪፖርት ዘቅርቡ ናአዩ ድህሪት ገንዘብ አብናይ ትግራይ እንታይ ባንክ ዝባል አለ እዚ ኮሚኒቲ ባንክ አባይ ዛቱ ሕጂ እዚ ካብቲ ድፈጸሞም ግፍእታት ብወህዱ ንምጥቃስ ኣብ ሆቴል ጸለምት ኣብ ከተማ ማይጸብሪ ዝርከብ ማስከር ዴኮነስ ኣብ ከተማ ማይጸብሪ ዝርከብ ሆቴል ብናይ ደህንነት ሹም በብርጋዴር ጀነራል ገብረ ዲላ ሓድነት ኤርትራውያን ንምዝራግ ዘክእል ውጥናት ተወጢኑ ና5 መዓልታት አኬባ ተገይሩ ሴሚናር ተካሂዱ ከም በዓል ተስፋይ ናይ ሴንትራል ኮሚቴ ናይ ሕክምና ኃላፊ ዝኾነ በብ ዞን ናይ ስደተኛ መነባብሮ ብዞን በኮሚኒቲ በብሎክዩ መለለዩ ከምዚ ጋንታ ክፍለ ሰራዊት ብርጌድ ቦጦሎኒ ኃይሊ ጋንታ እንዳበልና ከም ንኮዶ ማለት በብ ኮሚኒቲ በብ ብሎክ አባላቶም በመግባር ዝኾነ አይነት መሰል ስደተኛ ከይሃትት ዝኾነ አይነት መቁሽሽን ጥቅም ክረክብ ዝደሊ ሰብ ግን አውድባት ክነጥፍ መርዓያ ክከውንን መስሃቢ ኾኖም ነዚ ብሎክ ዝተቀመጡ ድንኳናትን ቢሊያርዶ ፑል ብምግዛእ ወላ ሓንቲ ዘይነበሮም ንትንባኾ ለሚኖም ዝጥቀሙ ዝነበሩ ትካላት ከፊቶም ድኳኹን ካብ ማህበራት ገንዘብ ብዝወፅእ ንመስበኪ ውድባት ናብ ደንበ ተቃውሞ ስደተኛ ንምግባር ንካል መስሓቢ ተባሂሉ ከምኡ ይግበር ካል ተልእኮ ናይ ለገሰ ምስ ጄኔራል ሓደሽቲ ስደተኛታት ከአትወለውን ካብ ገሮስ ስርና አይ እንዳባጉና ከይአተው አበይቲ መካይን ሸራ ዘለዎም ቴንዳ ዘለዎም መካይን ሽፉናት በመድ ናይ ሂውማን ትራፊክ ስራ ቀጥታ በህንጻት ጌርካ እዚ ደደቢት ጌርካ ንሁመራ በሁመራ ድማ በረከት ናብ ዝባሃል ዓዲ ብሙሳድ ንሱዳናውያን በብ$2,000
يشطو ريجستر زي كونا زي تمزجبه نعم بمنقد لقسه بخمزي عينت خخورو خلو حلوة كمان ماكينة له وتدرايو حلوة زكونا سبتداو كيبلوم مكنياتم تا ماكينة كلتا ميتي سلستا ميتي سبتوسد نفس وكف بب$1000 اندهر عبيلكمو عبسومون سلستا 4 جزي يزمرالس آتاويتا كندي كم زخونا نمقماتوا يشجرني كابزي آتاوي $1000 نلقس زقواب بحادة سب $100 شهنت شعاتة $200 نايزي بدأ بس جنرال آتاوي زاد بمنقد هيوتهم كابد سعانون كم إيفيدنس كوينا معايير صدرهم دفلت وهم سبات هيوتهم دسعانو مالت أبتناي كستاي هورن بوليتيكس تزاري بيون عبنت أنا زمهر تمهاريت زنبرت كما قات أمي بتعمي دفتوا نفقت تمهاريت أبوات قادالاي زنبرة سنكول تقادالاي زنبرة لولاويت أنقسهم تبهال زينا يتكزة كاب بركة حريفكا نحاجر كغير كله حانت بجالبات هلف بوتال لاني اشتي حرقت زبزها جالبا كمزي كوينات سيرايا زبل مكنيات تقريب منبر أبقى درار حرقت زكونو أهواتنا بإيد لقسة كمزي تفعى قدم حجي لوميون الزارب صدران عايزة مواتيتون يفلتو يوم كالي بسلياوي تقبارات سلياوات هواهات ناي سمين إز زيدوبات زهلو كنترول تقبر ناي سمين إز سلزكونا مس برغاريل جنرال ود وانو ليتنا كورونيل عبرها أنقواي ود أنقواي ود أنقواي كولا نسوب مرك ندقو كورونا يسدوم كورونا بس يوم عبت كبابي عدو زلو قولو بجنزب متبار 3-4 جزء نيرترا تمليسهم يماتهم كم سراويتنا سراويت يرترا بين شنكالو بين حاجوا فالو زبل information هيزوم مسمعو نتلقى لجسا سجاب نوزوبات أرونا كبابي هنا عندهم عد حرقت again عند عيشة يذبحال بكبابي منجوز أرونا ندخوالا زداو ساوتات قمتو كبابي أبقى عندها تنكساكسا بفلا أبيناي عدا هرجت حليفكا ماي انتي تبخل عدي الله من البات ورارات زنبركم تنقول أقول مالتيو ገንዘቦ ምናምን ዝባሃል አዲ ከባቢ ሜካ እንቀሳቀስ ስለዝነበረ ሜካናይዝድ ስለዝነበሩ እንደ 17 አቡ ከባቢ ስለዝነበሩ ብፍላይ በወያኔ ትኩረት ዝግበረሎም ሜካናይዝድ ኮይኑ ጿራሎ كندي زعكل برتو حيال كم زكونا
نحوهات بسايكو عبعا كوينو يصاوت لهم نيرو زي يتنجر تبعال برت على صوار زكونا سدتنيا بفلاي وتحدر كوينو زمصه اي تحتتا አይሐልፍን እንዳባጉን አይሆን አብዛአተው ልቦታ እዚያ ዘይ ይትነገር ዝባል ብረት እንታያ እንታይዲያ ከመይ አይነት መሳሪ ከም ዝኮነት እቲ በወረ በእላል ጥራይ አውሽጦም ቀሪጾሞ በፍሪ ስለዝርከው በቃ ስሊያዊ ተግባራት እንዳገበሩ ዝኮነ ካለ ኢንፎርሜሽን ይረክቡ በዛዕባ ዘአጽዋር ግን ማንንም ሰብ ከነግሮም ስለዚህ ካለ አባላት ሜካናይዝድ ዝነበሩ ምናልባሽ ልፊሎ ጉንፊሎም እንደህር መጽያም ዘይለ መብጻሃታት በመእታው ስጋባ ዳይ ከም ዝውዳሉ ከፍተኛ ሰሊ ተዋሂቦ አብዚ በንግዲ ክሰርህ እድል ከም ዘሎ ገሮም ነዛ ምፍላጥ ብዙ ጽየሮም ይም ኮይን ከመርዓያ በክልተሽህን 17 ከባቢ ተዘይ ተጋጊ አርሙኒ ከባቢ አጥሚ ሰራዊት ኤርትራን ምፍታን ተባሂሉ እዚ ወላይታ መራሂ ዝነበረ ምንዩ ቅድም አብይ ኃይለ ማርያም ኮሎ በከባቢ ዘላንበሳ ኩይናት ተጀሚራን ይራ አጥሚ ሰራዊት ኤርትራ ምፍታሽ እዚ ሁሉ መንሰይ መጽኢሎ ኤርትራ መንሰይ ዝባሃል የብላል ተዳኪሙሎ ጣሊባን ዝባሃሉ ዘማሊሻታት ጥራዮም ማሃገር ዝህሉ ዶብ ዝህሉ ስለዚህ አቅም ዘይን ፈትሽ ተባሂሉ ኩይናት ተገብረላ መጽናዓቲ ንምግባር እዚ ሰብ ተዋፊሩ በክል በከባቢ ዘላንበሳ ጉናጉና እንዳዳሽም ክሳብ ሞሎክሴቶ በዘሎ ኤሪያታት ከባቢ ሳሆ ዘለው ከባቢ ተናጻድፍ ባ ወግን ምግባር ተፈቲኑ ቅድም ዛናይ ዘላንበሳ ማለት ደህሪው በዚህ ገለባ ከባቢ ቶማሊሻ ሰራዊት ኤርትራ ማሊሻታት ሰንበት ማዓልቲ ስለዝነበረት ዘይተጋጊኤ ሰንበት ማዓልቲ ስለዝነበረት ብረቶም አፍደገ ገሮም ቤተክርስቲያን እንዳተሳለሙ መጥቃት ተፈኒሎ እዚ ሁሉ መጽናዓቲ ዝለገሰ ድባሃል እንታይ ጽልኢ ነይርዎ ሓልይዎ ከይንብል ጽልኢ አይኮነን ሕሉፍ ገበናቱን ምሽፋን ከም ጻድቅ ኮይኑ ከም ዝናይ ፖለቲካ ጸገም ከም መሰል ተነፊጉ ዝወፀ አይኑ በገንዘብ ዘዓወረ ማስከር ነው ይዋን ተቀሚጤ ዝራአኩ ሰብ የለን ከምዚ አይነት ስለዚህ በዘን ዝተገብረ ኩይናት ኢንፎርሜሽን ይዙ ዝመጸ አቲዩ ዝመጸ በሁሉ ሸናካ ከጾሮና ጀሚርካ ተለጋ መንገዲ ስጋብ እዚያ ገለባ ከማስ አተሰባት አለው ምናልባት ህዋሃት ተንቤን መስዓተወ ናትና ናይ ደህንነትን ወታደራዊ ስልያታት ለማስከርና ከባቢ እንዳተቀልቀሉ ቶም ዝደልይዎ ሰብ አብዘበሉሉ እሞት እቶ ናይሽቱ መንስያት ዝባሃሉ ሓዲሞም ሕጂ ግን አብ አዲስ አበባ ምህላዎም ስለዝፈለጥና
أسمعتهم كستو إلنا متكاس عيلينان بزعبا زوم عتاوي زكون تراينا نزارب سلا بزوه جيرو بفلا يا بزاني عقام وداتا دهر كورونا تاوجي عقام جمارا عداوي بعاسي بزو زير عب هنسات يزفلت عداوي بعاسي عداوي بعاسي نكجمر جيو مكنياتهم تل كسانات كاين نركب سدرኛ ካባ ፋሕ ዝበሉ ክነስክሮም ንኽእል ኢና ዝብል እምነት ነይርዎም ከም መርዓያ እዚ ድማ ታኩይና ዝተወላዕትላ መዓልቲ ታውግእ ከምቲ ብዓሞይ ዝተዛረብክዎ ኣብ ሆርን ፖለቲክስ ከባቢ 45 ደቂቃ ታውግእ እታ ብርቱ ዝበርታ ትውግእ ነበረት ኣብቲ ፈለማ 45 دقائق كابا برت يزوم نزحادمو جزاز هبوم جزاز حبوم ندهبه زقمت لقسي هو حات بتشراش ايتسعرن زبل امنت سلازنبرو توم كالوت كحدبو كلو تك يزبل امنت نيرو الشعبيان ويه مخانو زنجيوه دهر تام عسكر سراوي فيدرال مستقول عطرات كبابي ننوح اوان سدتنيا تنتمصات اندابله ጸሎት ሁሉ ዝገብረላ ጊዜ ስለዝመጸት حنان مفداي فلما شعا معالتي من البات زنبركم እንደተሰሙን እንደራለኩም فلما معالتي ንለገሰ በካራ ተጣቢሆ ቅድማ አታ በካራ ጥብሕብሕ አቢሎሞ መንሰያት ዳሃር ናቱ ፍርፍ ዝነበሩ ተረፍ መረፍ ዝበልዑ ዝነበሩ አክቲቡ እንታይ ገይሩ ነቶም ዝሃረምዎ ከባቢ ደቂ ዓዲ ኳላ ስለዝነበሩ ጾሮናን ዞና ሓደ መብዛሕቶም ጾሮና ዞና ሓደ እዮም እሱናው ስለዝኮነ ማለት ዞና ሓደን ዞን ክልተ መብዛሕቶም ጾሮና ዘሎ ብሙሉኦም نزون سلستن 4 كيدوم بتندينو برت كارا زلو بكارا ننحرهدوم متببح تجميرو شعا معلتي مالتاني وقع مالتي ننقسه هنا نمفداي ننقسه فتناك تلز قبرلو دك زيوم تباينوم سلز سنقروم بلقسه بزوحا نت زهرة مهر عم ديكونس بحافشة ناي دك أنستيو ناي عبيتي ناي عبششتي جزاز بحال نجاريلل بحايلين ده هرم كانت معاصو زرقب كايو سب مهرام تجميو فولي هايلي ناي مهرا هيزنا مسينا عبت كبابي زون شو عبت زون حدا كبابي عبت فود ديستريبيوشن زقبرلو عبتا بينتو كبابي عسكرهم سلازنبرو ساعتهم متيوم توكس جيروم لقسه منيو زعما لقسه دفولتو ነገር የለን ህክምናው ሲደሞ ለገሰ በአገሩ አዳም ሐራጅ ከራ አቀፍንት ይሉ ኢንፎርሜሽን እንዳተከታተለ አብ አድርቃይ ተባሃል አዲ ኮፊሉ አድ ጻድቅ ነው ምሳል ሐቀኛ ስደተኛታት
سدفنيا دق مزكونه نفعنو نسراويت فعنو مبزعتهم فعنو اب كستاي ስለዝነበረ ከተማዎም اب አድርቃይ ብዙ ገንዘቡን ስለዘለው በገንዘብ ኃይሊ ናሐለፍቲ ፋኖ ፍሉ ኃይሊ በገንዘብ በመዕዳግ ንነፍሱ ከከላከለሉ እታ ኤርትራዊ ደጋፊ ጁንታዩ ደጋፊ ብልጽግና ስለዝኾንኩ ሀዲሜ መጽይሎ አያሚንዎም ሰሊን ሙፃ ናይ ማይ ፀብሪ ባንክታት ተዘሚቱ ስለዝነበረ ስደተ ዝቅበለሉ ባንክ አደማሕራ ከድካ እዩ ካብ ማስከር ወፂኻ ካብ ማይ ፀብሪ ሓሊፍካ አድርቃይ ስለዝነበረ ሰሊን ሙፃ አድርቃይ ኸዱ ከሎ ምስ ሓለፍቲታት ኮይኑ ቢራ እንዳሰተየ ሰባት እንዳጠቆመ ብዙሃት መንሳያት እሲሩ ህሪሙ ካል እዚዮም በጥርናፌ ስለዘይነበሩ ዘንፋኖ ኩሉ በብጉ ናቱ በብውልቁ ናይ ውልቁ ብረት ይዙ ስለ ቃለስ ዝነበረ ና እዚ ለገሰ ዝበሃል ንዑ ዕላማ ይኾኑኒ ዝበሎም ሰባት መሪፁ አቀዲሙ በገንዘብ እንዳጠበረ እንዳጋበዘ እንዳበለ ይንከባከቦም ስለዝነበረ ግብርታቱ አባ ኮይኑ መስራሕ ጀሚሩ ዝገበራ ቀዳማይቲ ሰሊ ሂዞም ካብ ባንክ ንዝወፁ አቡያት በሃል ከባቢ በብረት በመክታር ኤርትራውያን ገንዘቦም ምዝማት መኒ ጥቡቅ ሐዋላ ድመጾም ስለ አብታ አፍ ደገ ባንክ ፊት ባንክ ዘላ ሆቴል ኮፊሉ ትነጋዳይ ሸቃጣይ መኒው ትብዙ ገንዘብ ዘንቀሳቀስ መን ይፈልጥ እዩ ነዚ ዘርአኩም ወዲ ሰብ አብ መንገድ አሊፍኩም ጽነህዎ ክንደይ ሰብ እኮ በገመድ ተዓኒቁ ንብረቱን ሙሳድ ሞይትሎ ክትረትን ስርቅን በፋኖ እንዳ ስመፀ ምስናይ ጸጥታ ለፍቲ ምስ ባል ሻምበል ገኔ ሻለቃ ሰለሞን በመዝረራብ ኮንታክት ስለዝነበሮም ድማ ምስ ደህንነት ጸጥታናትና አብ ከባቢ ተከዜ ታቢንቶ እትዝድለይ ስልያ መንግስት ኤርትራ ዝደልዮ ንለገሰ ትኩረት ካብ ዋና ቁጥር ሓደ ትኩረት ዝግበረሉ ዝነበረ እሱ ስለዝነበረ ዳሃይ አጥፊው ዝነበረ ዳሃይ ከይዶም ከም ዘብስርዎ ጌርና እዚ ናይ ፍሉይ ኃይሊ ሓላፊ ሻምበል ገኔ ድበልኩኩም ነዚ ሰብ ብመሓዝ አታዊ ኸውን ተገይሩ مسؤ زلو مسارته قالين غوندر قالين بحر دار قالين دمان አዲስ አበባ ምናልባት ሐለዋቶም አጥፊኦም ዳሃር ማስከር ገዲፍና በስመጻና አዲስ አበባ ከምዘለው አዲስ አበባ በስደተኛ ተቀባልነት ስለዘይ ብሎም ካለ መስመራት በመግባር حدش مسمر بمكفات አታዊታቶም ስለዝጎደለ አብዱ ለውን አይ ኦሮሞ እጡቃት ለስደተኛ አገሩ ብዙ ዶላር ከም ዝርከብ የሚኖም በመንገዲ ኬንያ በዝጋምቤላ ነጁባ ሰሩ ሁሉ አብዝ ሕጂ እዋን ጽቡ ሰሊ ገንዘብ ሂዞም ዝነበሩ መካይን ዘለዎም ገዛ ዝገዙ ሰባት
ኣብ ኣዲስ ኣበባ ተቐሚጦም زين أما أسكرا زنبرو أربعة بيت كريستيانات بزو مؤمني وعفريهم توم أسكرات كوينوغن كرداد زبزوه زريهم انتايبل من الباش أبزي استفاد عليه أمنة زلكم سلزلكم يقريتها يتحازوا لي كم عبنت نمتقام سلازي مرزكو لزعربو قر كم زي بلكم تسفا قبر عب مصحف قدوس قويتا صروي زرينا عندنا نيرنا هو امو زخرداد كابي تركيبو كابي مصيو نزي صلاعي زريئو صلاعي زريئو صلاعي كرداد جيرلو امونه تكرداد كنمون قصودو دعان سغاب قوعي يصنح تاقوهي تناي تكستاي مرت زكبلو وان مالت مساكله مسعات مسمصالو مسمصوم اب اديس ابا دمصو بامنت اتيوم ازنا ماهبر ناي ميكائيل ماهبر ناي ابو يزغي ناي غدا ملائكتاتن ناي صادقانات ماهبرات ناب عد تقيروا كما ابنت غدبا سنافه ناي ابا ليبانوس ماهبرتኛ كاد ماهبر اباتو مايطرنفن قايشوم دياقونو مزمران كلهم دقاديم ناين دابونا ابو املاك ماهبرتኛ نبينوم كبابي دقه ماهره كبابي زلو نابن اندابونا يوحنس كبابي تيدرر سغاما عيني تيدرر بزي عد خالام كومو كل بعد غيرهم حدنتو كيبل بسمرت كينبر اب اديس ابا ببغزاوت كيترفه تكرت تجميرو زنبره باسي ناي ادسات ناي اوراجاتات اباقصيلو مبزات ኤርትራውያን جي بب ወረዳታት ናይ አዲስ አበባ ክፍለ ከተማ ዘለው ነቅጣ ናይ እንዳ ፖሊስ እንቶ ተቆዱ ካብ 10 ኢትዮጵያዊ 3 ወይ 4 ኤርትራዊ አውቶቡስ ሙሉ ናይ ከተማ አውቶቡስ ደቅ ገዛውት ደቅ አዲ መልኢኻ አብላፍቶን ዘለው ናይ ካል ማህበርተኛ ከምዚ ገይሮም ንምህራም ዝቆዱ ዝዋፈሩ ኮይኑ ኣብ ሕማቅ ኩነታት ይርከቡ እዚኦም ሕሉፍ ገበነኛታት ተማሪ በሁማን ትራፊክ ይሰርሑ ዝነበሩ ሕጂ ምስራ ምስከሰሩ አጆኹም ድብሎም ዘተባበኦም መሳረቶም ዝነበረ ወያኔ ስለዚ ጠፍአት አዲስ አበባ ከድካ ቆማይነት ስራ መስራ የለን አታዊታት ስለዚ ሰአኑ ማህበራት እንዳመስረቱ መዋታ ገንዘብ እንዳአከብካ ከምድላዮም ይገብርዎ ለዚ ኤርትራዊ ናአድ ንምምላስ ብዙ ወፍርታት ብዙ እንቅስቃሴታት ተጀሚሩ ፊርማታት ተአክቡ አብትንህና ዝነበርናዮ ጎስጓስ ናይ ማስከር አዳሃሪሽ ብዙሃት ኤርትራውያን ነይሮም ኮይኑ ግን እዚ ነገር ንምዝራብ ብዙ ስራ ይሰርሑለው ሕጂ ኮይኖም ከምዚ ጎስጓስ ዝገብሩ ሃገሮም ዝፈቱ ኤርትራውያን አለው ንህናስ ካባቶም ሓዲምና ስለዚ ወፃና
በዛ አጋጣሚ የገልጸልኩም ፈቱ ወጽ የለፉ ካብ ኢትዮጵያ ወጽ የለፉ ዘለፉ ቦታ እንግዲህ አምላክ ናብ ሀገሬ ከብጻሕኒ ብጸሎትኩም ከም ዘይትፍለይኒ ተስፋ ገብር ምክንያቱም ብዙዋት ቅዱሳት አለኩም በዓና ትጭነቁ ሕጂ ግን ኣብ ውሽጢ አዲስ አበባ ኮይኖም ነዚ ስራሕት ዝሰርሑ ስለዘለው እዚኦም እንቅፋት ይኮኑ ስለዘለው ንዝምልከቶም አካል ምስ መንግስቲም ከይትብል ኣብዚ ሕጂ እዋን ንሪኦ ዘለና ግን ኣብ ትግራይ ኮይኖም ምስ ደንበ ተቃውሞ ኣብ ማእስከር ከይኣተው ዝሰርሑ ዝነበሩ ሓደ ሰባት ንርኢ ስለዘለና ምስ ዘሎ እዚ ነፋይቶ ዝኾነ መንግስቲ ኢድ ስለዘበሉ ንደህን ከድካ እንድህር ከሲስካ ካለ ነገር ይተመጽእ ስለዚህ ብዝካለኩም መጠን ዝምልከቶ አካል ብፍላይ ቆንስላዊ ቤት ጽሕፈት አዲስ አበባ ዘሎ ናው ከብሉ ዝኾነ ነገር ቅድመ ምጽሑ ኢንፎርም ገይሮም ብዝኾነ ኢንፎርሜሽን እንዳተቀያየሩ ንኽነብሩ ግበሩሎም እንዳበልኩ ምናልባት ዘለክዎ ቦታ ሆስፒታል ስለዝኾነ ብዙን ዝደቀሱ ሰባት ስለዘለው ብዙ ከይረብሾም ምናልባት ትማሊ ተቋሪጻ ስለዝነበረት እምበር ሎሚ ዝመጻኩ ዝኮነ እዚ ይመስልዩ ህቶ እንድህር ኣለኩም ክቅበል ይቀጽል እዩ ዝመደብ ይቀጽል እዩ ብዝመጽእ መምጻእ ረዘነ ናብ አዲስ አበባ ንምንታይ ዕላማ ብዝብልን ኣብ እዋን ክባን እጽዋን ስቅያት ኤርትራውያን ንአዲስ አበባ ንደማሕራ ንምውጻእ ዝተከፍሎ መስዋዕት በዚኦም ዝተፈጸመ ክስታይ ከብለልኩም ይዜ ቀርበ ስጋብ ሽዑ ሰላም ይጽናሐና አምላክ ሰላም ሁኑ ህቶ እንድህር ኣለኩም ክቅበል እዩ ናባኩም ራይ መምህረይ ታንክ ዩ ብጣዕሚ ነመስግን እድሜና ክቢርካ ከምዚልካ ምምጻእኻ ራይት መደሞ እንዳቀጸለዩ ሕቶ ዘለኩም ሕጂ ብሪጋ ክንጅምር بعدما ክንጅምር እንድሕር ትብሉ ኮይንኩም ቀዳመይቲ ኣዴና ኣላ ማማ ምህረት ብኣ ክንጅምር ሽዑ ካብኡ ናብ ወዶ ኤማ ሚሊ ኤሪዳይመን ኤሪትሪያ ሃገረይ እንዳበልና ክንከይ ሽዑ ኣብ ታሕት ዘለኹም ከዓ እንድሕር ሕቶ ኣሊኩም ከዓ ክንዲዊና ትብሉ ተሊኹም ከኣኹም ጌርናኻ ሕቶታትኩም ንቕጽል ማለት እዩ ማማ ምህረት ናባኺ وسلام سلام بروخاتي كلهم أبزي أبوتا دلهم وانا جزا بزيادة يغنيلنا نتدهب كان عدلني دأتخانان كلهم كأسلام بحبرا بروخاتي بمقصال زود دي بروخ كمل لخان نتات عنا خان بعلخا سلام نختلو بطعمي تسفى قبر كأن حسب حزن نيرو እቲ ቦታ ናይ ኢትዮጵያ ዋላ ብዙሕ ጸገም ኣለዎ ምዝ ትገብሮ ዘለኻ ከኣነ ብዙሕ ጸገም ኣለዎ ኢለ ገሚተሲ ብጣዕሚ ድቃስተ ይብለየ ነይረ ምክንያቱም ፍለጥ እዩ ከምዚ ዓይነት ነገርሲ ጸገም ከም ደምጽእ ማለት እዩ ሕቶ እኳ የብለይኒ ግን ነቲ ብዝርዝር ኣምጺእካ ንህዝቢ ተፍልጦ ዘለኻ ግዚኡ ኮይኑ እዩ እቲ ህዝቢ ኩሉ ክፈልጥ ኣሎ ስቂልና ንሕልፎ ብዙሓት ነገር ኣሎሞ ነቲ ህዝቢ ከዓ ይበርህ ስለዘየሎ ጽቡቅ እዩ ግን ብዝያዳ ከዓ ንዓኻ ነቲ ናይ ሴፍቲ ከዓ ንክጥንቀቕ ላቦካ ይቀኒልና ብሩኻተይ ቀጽሉ ክወርደልካ ንኽእል ብሩኸይ ንካልእ ሰቢኣቱ እንድሕር ኣልዩ ንገረኒ ክወርደልካ ኣውርደኒ ጸገም የብሉና ንክሰምዕ ክእል እየ ብታሕቲ ቮይስ ብሩኽ Alright, thank you, Mami. قصينا ودو نواها حتى تليكا وحتى تليكي.
سلام جزانا أنا قا حتى يبلين يرحوي ترى ممر كبرها بكا سلز خلو تمرنا دلقا أتصلو ترى يخبلو الدلي. Thank you ودا حوي هراي إما نباها إما 4G. اوكي ثانك يو ايري فويس انا بحكي زي ما مهرنا خبرنا تصنحه حجوكا درو سالساي كبال زبللنا زلو تن كبالاتون ابناي زحالفه وريدنا لو ابناي ايري فويس الله خلاتنا وهيدنا سبسكرايب نغبر سنديو بعبي خصنلو لنا ግን بزعبا كنتات ناي ممهر بزياده ابزي حج كنتات اب صبو او حسبوت الله كابت زرورو قدم حجي كمزي غير سلازقالعم اب نوسو بزح حدقات تاوريدم الله كنتات تعنو دحان الله اب صبو الله اتم قدسات نقدسنا تبلو ግን بزعبا ممهر اب لعلي زودقه ناغي نفس وقف ኤርትራዊ ሓላፍነት ከስለ ዝኾነ ኩላትና እታ ትግበአና ንዓይ ወይ ካን ኤርዲያምን ረኺብና ብዛዕቡ ክትሓቱና ትኽእሉ እዮም ማለት እዩ ብቀረባ ብዝያዳ መስኡ ስለ ዘለና እዚ ኣኸላበኩም ደሊ ካልእ እቲ ካልእ ተሪፎ ዘለውን በብኽፋላት ክንመፅና ክንስንዶይና ብመልክዕ መፅሓፍ ድርሰት እውን ዝፀሓፍን የድረስን ከዓ ስለ ዘሎ ነግድን ነዚ ንክትፀሓፍ ንክድረስ ከም ሰነድ ንክቕመጥ ከዓኒ መፅሓፍ ኮይኑ ንክሕተም ከዓኒ ክንሕግዞ ኣለና ኢድ ኢድካልና ማለት እዩ ስለዚ እቶም ቅዱሳን ኤርትራውያን እዚ ነገር እዚ ክስነድ ኣለዎ ትብሉ እሞ ከዓኒ ኣብ ናይ ጥዕንኡ ወሪድዎ ዘሎ ኩነታት እቶም ሰባት ኮነ ኢሎም ኣብ ነብሱ ሓደጋ ወሪዶምሉ ነይሮም ሕጂ ኣብ ደሓን ኩነታት ኣሎ ንዓይን ኤርዲያምን ረኺብኩም እቲ ክትሕግዝዎ ትኽእሉ ክንዘራረብ ንኽእል ኢና ቴንክ ዩ እዚኣ ክብል ይደሊ ማለት እዩ ቴንክ ዩ ማሕወይ ብጣዕሚ ነመስግን ክዲቡ ደሊ ንድሕር ኣለኹም ኣብኡ ሓደ ሓደ ግበሩልናኹም ክዲቡ ቀፂልና ሚሊ ናባኺ ሕተተሊኪ مرحبا دكيري كلكم ولا لكم ما بتحسد لكم كم يمسيكم كم يوعلكم نتم معلتكم أنا قريبة بس بزح التيب لين الممهري سلام متأخا خمي كنيخا كأنها خمي له بزعل خونا كابت عنها حتى الله أورا بزخونه والحمد التيب لين أجوها ممهري أقولنا خلنا أدمن عنا نحبكا محرقة يوردلكا أجوها خلو يفتو thank you مايك فري الريبوت حاوي تحدد لها نعي وردن التحديدات وهيلو اوكي حرة اوكي حرة حرة كتيلنا اري دايمون مدرخنا باقي مايك thank you إيري حاوي سلام دك إيري مسانا دمسكم قبل علينا تحت ندلهم أمهريد ما thank you تعمينا أنا مسجنا كان أنا متحافيخة ምክንያቱ ንስኻ እንተደይትህሉ እዚ ሕቡእ ኮይኑ ወይ ድማ ተዓቢጡ መሓለፈ እዚ ንሪኦ ዘለና ከይዲ ኣንጻር ህዝቢ ኤርትራን ኣንጻር ሰራዊት ኤርትራን ዝብልዎን ዝገብርዎን ጠፊእዎም ደሎ ከምዚ ጌርኩም ተሓቂ እንተደይተውፅዎ ከምዚ ጌርኩም ተሓቂ እንተደይተቃልዕዎ ንስኹም እዚ ናይ ወለዶ ፀለመ ኣይምተጋለፀን ነይሩ ማለት እዩ ስለዚ ንዓና መፅሓፍ ኢኻ ልዕሊ ኩሉ ከዓ ናይ ህይወት ሪስክ እንዳወሰድካ ኢኻ ንዓና ትምህረና ደለኻ ማለት እዩ ዝቀሊል ኣይኮነን ምክንያቱ ዝገበርዎ ሓቂ ክወፅእ ከሎ ኣንጻር ተሓቂ ክሳብ ሞት ደብፅሑኻ ሰባት እዮም ትስኡኻ ርኢና ኢና ድማ ዝሓለፍካዮ ክሳብ ሞት ደብፅሕ ህይወት ሓሊፍካ ኢኻ ምሳና ዘለኻ ማለት እዩ ኤንወይ ወሪዱ ኣነ ግን ሓንቲ ነገር ክሓቶ ደልየ ነይረ ለገሰ መን እዩ ብመን ኢኻ ተዓሲቡ ክሳብ ክንዲ ዝኸደኸ መን እዩ ለገሰ ክፈልጦ ደስ ምበለኒ ማለት እዩ ልዕሊ ኩሉ ግን እቶም ብኩሉ ክንሕግዝ ወይ ድማ ክንድግፍ ንኽእል ኢና ንብል ንመምህር ፕሊስ ኣብ ጎድኑ ንኹን ብናይ ህይወት ፈተና ዝሓልፍ ዘሎ እዩ ሕጂ እኳ ዋላ ኣብ ቁርብ ውሕስ ዝበለ ቦታ ወፂ እንተሃለወ ግን ንህይወት ዘድሕን ዘረባ ክሳብ ትዛረብ ዘለኻ ታሪክ ትስንድ ክሳብ ዘለኻ እሞ ከዓ ነዚ ታሪክ እዚ ከዓ ዓብጡ ኢሎም ዝቃለሱ ብዙሓት እዮም ንህይወት ክወስድዋ ዝደልዩ ምክንያቱ እንተደኣ ተዛሪቡ ተሓቂ ስለ ዝወፅእ ተሓቂ እንተወፂኻ
ህዝቢ ኤርትራ ሓራይ ይኽወፅ ምክንያቱ ክንደይ ሰባት ከም ዘጥፍኡልና ክንደይ መንእሰያት ከም ዝቐተሉና ክንደይ ገበናት ኣብ ልዕሊ ሕዋትና ከም ዝተፈፀመ ይግለጽ ክሳብ ዘሎ ነዚ ንኸይዝረብ ድማ ብዙሕ ማሕሰያታት ኣብ ልዕሊኡ ንኸውርዱ ዝቃለሱ ሰባት ኣለዉ ዝደልዩ ሰባት ኣለዉ ንሕና ኣብ ተኾይና ብኩሉ ነገር ተተኻኢሉስ ክሳብቲ ናብቲ ዝደልዮ ቦታታት ዲ ናብቲ ዝደልዮ ዓድታት ክሳብ ዝኣቱ ዋጋ ይግብኣና ከምዛ የመሓዊ ዝበላ ማለት ኩልና ፕሊስ ብዝተኸኣለና እቶም ቅዱሳት ኤርትራውያን ብኩሉ ነገር ከኣኒ ኤርትራን ንህዝቢ ኤርትራን ንሓስብ ንመንእስያትና ከምዚኦም መጻሕፍቲ ድኾኑ ከም በዓል መምህር ከዓ ሴፍ ክንገብሮም ንደሊ ዋጋ ንኽፈል ክብል ይደሊ ተንኪዩ ደቂረ ተደኣ ተመሊሱ ግን እቲ ለገሰ መን እዩ ትብል ግን ንመምህር ክሓቶ ይደሊ ቁርብ ጊዜ ወሲድና ኣለና ብኡ መሲሎ ነገር ግን እዚ ክንድዚ ዝኸደ ለገሰ መን እዩ ቁርብ ድሕሪ ባይትኡ ክፈልጥ ንበልኹ ተንኪዩ ደቂረ ሽኮራት ኣንየለይ ተንኪዩ እሲኮ ሓወይ ዘውፅኻዮ ኣምላኽ ባረኸልካ أوه thank you كلكم أبلع لنا بتحتن زلهم نمهركو سيدل له سجع عزمة الناجن دلكم حساب علم مسمر على ديو نكمل تصبي لنا زلكم حساب اندحرا ليجن ويمل اختنا ممهر تهبو اندحرا لكم مرحبا هاي حاجريك زارب ده هراي تزاربي واو كساب كنزيو مسكنا منسي إرترا تساقم دحلف بنبرن استيل دولون أواز أيفترو له قبل كدالي مجمرتا نممهريك أني أو خرونا أفريقا صحاتي تو ينيري دحنات كاخمي اللخا إذا كله تحلفو دلخاسي إذا نخي وصي بتعم خصاي قبريمو حدرخا نتادحنات كحلو إلى ينيرت تاد فرح قواس مزيا مالتي انقع به وثاي وسدو كما يجرنا خنوص نخيل كافي دلو سببا انت كنقبر نخيل دحان يحجي خات دلو كم زحتي دحته تتغاني ابي دلو لقس الله دي بهوت اندحر ليو بتعمي افت دلو هاجر كسخنا قربول نخيلنا از كل قفعي دفصمو او على إرتراويان نواني حق السند سلدلو السبزي اب حق قرب يتقبو اندحر به هو تاليو ابي يالو اوتوم كغدو دحسبو دلو خي بحق تتحيزم دو اندحر دي تتحزو حجي ونجيناتا هيوتس او حدا قال مالتي مو انتا كنقبر نخيل زماو دياسبورا دلنا ويا وشت هاجر دلو خي ندحنوتو انتاي كقبر نيلي أوه نعم بحكي تبو زربا thank you يرحوي أبتاناي دحنو أبتاناي توم قداتو تتحيزم دا تبن قدائي خاخ تحاز أبيبيو مخنياتو بليتي بحبو بستفال عليك لايكا بزحات سألاتك ساب زلوخا زبزحو خا دقفتناتهم كساب زخونو تودقو عمالت أبيبي تعدل السوداء كنا جن كم يجي كان عو سيف تجبروا ويدم من عو خفت خبابي ترحقوا زيا تنحسب رسم بلني زعبتهم تأشم تجبروا جن بينا يعدل مو تزركبوا على تحقوا النعم حجز قبل خيليهم هنياتو تزود زلوا أنت أرب كساب زخانه مخا كساب حجي خا كبابي مثل زنبرة حجي خفت خبابي حق أمبر زبزحوا نتفاعتوا زحاسبيهم زي أخبري دالي بزعباتو سيف كينو دو أيكون نزبل مالتي ወይ ተኣሲሮም ድም ወይ ተታሒዞም ድም ዝብል ጸላኢኻ ክሳብ ዝበዝሑ ጸላእቱ ክሳብ ዝኾኑ ተጥቆዖም ማለት ክሳብ ሕጂ ኣብ ትሕቲ ሕጊ ይኹን ካልእ ኣይበሉን ደሎ ብዓበያ ክንገብራ ዘለና ግን ንዕኡ ከመይ ጌርና ኣብቲ ዝሓሸ ቦታ ነብፅሖ ወይ ከዓ ኣብቲ ዝሓሸ ሴፍቲ ዝኾነ ቦታ ንሱ ረጊኡ ወላ ብሕጊ ዝተሓዙ ብሕጊ ክሕዝ ከምዚ ንሕና ሕጂ ኣብዚ ዘለናይ ዓዲ ኣብነት قلنا في كندا قلنا أمريكا قلنا بقول زلنا أو هنكا كترخا خبرلو ميكالي أب أفريقيا قلنا قرب كبد سلزبل كلنا كم يجينا نحب زون تنحسب اسم بلنا مالتي thank you ما أقاميتي أتاخن كبراد الله تنا أنا بوجني أب سمين أمريكا دقمت أيصرحني جنا ولد my best كحب زو كابزاد اللو أنا خوات إن أبدحنا اللو
Alright, thank you هاجري عالمي ممهر ماتسيخ لها التوني رنين لقاسة منيو تبل إيري دايما حاتي تاني راموني أبرها بلولو إيري بعلخي ما أنتي طعمت زربات حتوها እሺ ኢራሓወይ መምህራይ ዌልካም ባክ ብድሓን ተመሊስካ ንክትከውን ተስፋ ይገብር ግዜ እንተደሓሊካ ከዓ ነዚ ኣና ይለገሰ መን እዩ መላእኽቱ ሕጂ ኸ ኣበይ ኣሎ ንዝብል ሕተኤ ኢና ኣልዒልና ዋላ ዝሓፍተ ይምልኩም እያ ሓቲታ ፀኒሓ ለገሰ መን እዩ መላእኽቱ ሕጂ ኸ ኣበይ ኣሎ ረሃባ ኔትወርክ እዩ ኣውፂኒ ዳታ ስለ ዝጥቀም ዋይፋይ ኮልን ብዝኾነ ለገሰ መን እዩ ብዝብል ኣብቲ አንተውን ተዛሪቤ ነይረ ምናልባት ደየነፀረልኩም ወይ ደይሰማዕኩም እንድህር ኣለኩም ኣታዊ ውሽጢ ሃገር ኮይኑሎ ማለት ስራት ሕጂ ነበሩ ግን ዝሓደሙ ሸውዓተ ሰባት ስለ ዘለዎ ኣዲስ ኣበባ ዘይተተሓዙ መሳረቱን ካቡ ዘይነዓሰ ግፍዒ ድፈጽሙ ኣዲስ ኣበባ ኣለው እሱ ግን ካብ ክልል ኣምሓራ ኣብኡን ቁሩብ እዋናት ተሃቢኡ ነይሩ ኣታዊ ውሽጢ ሃገር ኮይኑሎ ኢለ ሃሊፈ ግን መን እዩ ለገሰ ንዝብል ከምቲ መጀመርያ ነገርኩኩም بعض ሰባት ደቂ ዞሮና ይሁን ካልኦት ዝፈልጥዎ ከም ዝዛረብዎ ሓደ እዩ ተጋዳላይ ጀብሃ ከም ዝነበረን ጀብሃ ምስ ፈረሰት ሓዲሙ ናብ ህዝባዊ ግንባር ከም ዝኣተወን ተጋዳላይ ናይ ህዝባዊ ግንባር ኮይኑ ስጋብ ናጽነት ከም ዝጸንሐ ኮይኑ ግን ኣብ ዝነበሮ ኣሃዱ ህይወት ሰብ ስለ ዘጥፈአ ጡርጡር ኮይኑ ሓዲሜ መጽኤ ዝብል ዘሎ ዝፈልጥዎ ሰባት ግን ብቅትለት ይድለ ስለ ዝነበረ ሓዲሙ ከም ዝመጽ ይዛረብ ሰብ ቀቲሉ ካብ ኤርትራ መጽኡ ስለዚ ትህሉፍ ገበናቱ ክስታይ ንምግባር ናብ ጥፋዓት እዩ ኣቢሉ ማለት እግሩ ገና ማዕስከር ከይረገጸ ለዓክቱን ሰሃብቱን በዚም ወያኔ የገልግል ነይሩ ድህሪው ተልእኮ ሂዙ ናብ ማዕስከር መጽኡ ወዲ ጾሮና ኣክራን ከባቢ ጾሮና ዞባ ጾሮና ከም ዝኮነ ዛ ጽቡቅ ጌርና ንፈልጣ ኢና thank you መምህራይ ኣታዊ ውሽጢ ሃገር ከም ዝኮነ ኣይሰማዕኽዋን but it's amazing ምእታው ጽቡቅ እዩ እቶም ካልኦት ከዓ ከምኡ ኢሎም ኣብታ ዘለዋን ተዘርክቡ ብጣዕሚ ጽቡቅ እዩ ከማ ክትኮነልና ከዓ ንምነ ማለት እዩ thank you Alright. Wow, نعم بحقي thank you. إريتريا حتى تل دري دائما نباخي مايك ونباخا مايك فري. إريتريا نتي. أما اسمر على هذا؟ الله ها؟ سامري الأخرى. لا ما محلف اوكي مامي لا من كمادة مايك نباخي مرحبا كم يمسيكم سكار مسكن قاعد حمد مامي يا انه تزيد كل الزاربو زلو تاريخ مكم سلاس تزاربكم ما نسي واحد وقت نبتي ما أبقى كم مجمرة تحسبوا خلها كابو سلطنة دي جمر ما كم هذا جزء صراحة بعده يكستايز الله فالفنا بعده مو بس توم ما يتجارو كجالس كله نبعل داويد كالوت كمان يمسكوا يزاربوا جميرو نري لنا بزناي تيك توك ما من نسيت دما ولا حنتي بقى تبادو أديهم زي تجابو إيشلا أحتم عسكر زو كل قفعتات مور دماسي أنس دعي بقى زينف
يقبل انت عينت هيوت يحلفالو تي إرتراوي أبز كونا بوتا موزن كله نريو ده لنا مالتي أما انت حدا جزيت اتخذ مو نحن نسكو فؤاتي كنا حبرنا مسرح نتعب ننبر بحالتي كفو أدي كنا نقربا إذا كله كوردنا خلص أنا نزوم حجي دليت دلوهم كسدلو زدلو سباتي نزياتهم انتي تبلوم داوت انتي كمحرو يخلو زوم من سيات زياتهم انتم نحن بعد الناس أبسد زلنا حجي وعدنا يزي ماشي سنتهم حجي بحجي لنا خمسة يوت الله كم سنبع زيات انتي نزياتهم سنت عينت مخرج انتي تبلو زيك ولا تنك Thank you, مامي. مرحبا. هو بتعمي طبو الرأي. تحطت لكم أبتحتي إسك حدا بقول من حدا خدي بدليل له مثلاً ميلي أوكي ميلي ما الله ميلي حتى لك دي أنا حسيب لين مري بقتلك إلى إمبارح سامع هارا حسيب لين إربوش حوي أوكي هارا مو ممري thank you بتعمي زخون نقدر تليك حال تبنا حبريتا مزنا يزدلو هنا تحت حجي انت لك بوغن كاسها تعنا هنا قال ما لها كله جالس كان لها حجي خمير لها كله او هلوت حزبها عند بز حسلت مص قرب باها وغن كاغلص ابللنا مو بوغنا شو مدبنا نعصو نعها عرفت تعرف مس تعنا هذا لك حجي مزازينا تعرف كاسها كونيكشن مرحبا thank you اسمع له هو سمع له امري بهجي سدت كوالصي إلو زحسب منسي نهرالو عندي انت غير زي صغب منسي غوال واطاي هص ديو زبالاكاي انا دما صغم زي رعاي منسي نتغراي سدد زي رعاي منسي نتغراي أنا كوي قربني نابي عم فتنا أما أسكرات زقبر زي زسكاكا قفئتات انداتك على بميدياتات زلنا يو اوان نا انفورميشن تكنولوجي جلوباليزيشن يو نا مسات أمريكا زتفسو أبزي چلولو اوان إرتراويس انت دي انا سدت بقى صغم زي صغم زدله صغم زنافق منسي اندرالو نتغراي سدت هيوتو زي دلي منسي اندرالو نتغراي سدت قال اندات حسبه جم غلحت مالي مش سراويس إرترا عتيكات وقعدنا زنبر كايلوم زي حسب تسعينو دي ده كابانا كمعارو خلو أوروبا على أمريكا توصل على كندا تبعيلنا كويس تقبلنا وزينا معسكر كو عصرته هديشته عصر شو عطا عبد زغبره كوي زلو مش كو زنبره كو سب كوي
አእምሮ ደንዚዙ ዘሎ ምንም ከገናዝብ ላንጋ ኮይና ሰረፍና ኢናኮ አብዚ ሰረፍና ዘለና بفلاي ده እዚ መልእክቲ ተማሓላልፉ ንሳኻትኩም እዩ ጎስጓሳት ምግባር ናትኩም ስራዩ ፍላይ ኣብ ጽቡቕ ቦታ ዘለኹም ናይ ሓጠው ቀጠው ቪድዮ እንዳበልና ካብ ንዘርገ ንወገኑ ንህዝቡ ንሓገሩ ደሓስብ ኤርትራዊ እንደህር ኣሎ ቪዲዮታት እንዳሰራካ እዚ ንሰደልኩም ስእልታት ኣሎ ቪዲዮታት ኣለና ንሰደልኩም ኢና ንሕና እቲ ዝነበርናዮ ቦታ ከቢድ ስለ ዝነበረ ቪድዮ እስካሕጂ ዘይበልና ሕጂ ግን ኣብዛ ቀረባ እዋን ቪድዮ ክወፅእ ምክንያቱም ርሕቅ ኢለ ስለ ዝወፁ ካብ ኢትዮጵያ ስለ ዝወፃኩ ደህንነተይ ኢለ ድፈርሖ ነገር የብለይን ቪድዮ ክንሰርሕ ኢና ቪድዮ ክንዘርግሕ ኢና ከምኡ ዓይነት ወፍሪ ክጀምር እያ ንሕጂ ይብቃ ካባና ዘይተማሃረ ሰብ እንድህር ኣሎ ግን ሰብ ኣይኮነን ካብ ቀዳሞት ካብ ካልእ ድሕራይ ጌጋታት ዘይመሃር ሰብ እንድህር ኣሎ ናብ ፀላኢካ ደማዊ ፀላይ ኣይኮነን ኣዶም ክረግፅ ክሪኡናን ንጀልዩ ሰባት ስደት ኢልካ ምውፃእ ማለት ኣብ ሶሳይድ ምግባር ማለት ኣብ ጠልጠል ኢልካ ኣብ ገመድ መሬት ዓድኻ ከማን ክብረት ኣሎ ስለዚ ሕድርኩም ብደገ ዘለኩም ኣብ ፎሬን ወፃኢ ትርከቡ ጎስጓሳት ግበሩ ብል ካልእ ለይ ፐርሰናል ብዙ ክዛረብ አይደለሁን ምክንያቱም በውሽጢ ውሁዳት ሰባት ዝረክቡኒ ሰባት አለው ምስተ ናይ ደህንነት በዝምልከት አቢልና ውሱናት ሰባት ይዝረክብ ካባቶም እንተትውከሱ ያሐይሽ አለ ሚዲያ ወጪ ከምዚያ አብሉ ከምዚያ ግበሩ ምናምን ዝባሃል ነገር አነ አእምሮዬን ጽቡቅ አይቀበልኝ ብዝኮነ ናይ ነገር ዳሐስብ እንደህር አሎ በውሽጥ ርከቡዎም ክብል ፈቱ ይቀኒለይ ክብረት ያሃበለይ እዚውን ግዴታይ ስለዝኮነ እዩምበር እዚያ ክዛረብ ከለሁ ፔን አለኒ ምራቅ ይጥፍጣፈ እንኳን ንመውሃት አይከእልኒ እዚያ በኮራረምቴ ላብስ አስናኔ እነርብ አቢሉ ስለዘዘሎ ተጨዲዱ እዚ ግርጻነይ ምግብና ያብለንኒዩ ስለዚህ ብዙውን ክዛረብ ፔን ተጻዊር ይናኩም ለኩም ዘለኩ ትቃል ዛአተኩዎ መደባቴ ከይቋረጽ ብዝበል ማለት እዩ ካለ እግዚአብሔር ይመስገን በእውነት ብለኩ ብዙሃት ማሃሩለው ብዙሃት ሕጂውን ይወጽለው ካለ ሃደ ሞራል ኮይነዮም ይዝብል አምላክ ይመስገን እዚ ናይ ሰብ ኃይል አይኮን ናይ ሰብ አቅም አይኮን እንደገብሮ አምላክ ግን ነቶም ግፉዓት ነቶም ከንቱ ኮይኖም ዝተረፉ አህዋትና ብዛዕቦም ንክወጽእ ክቃላ እትግፍኢ ክፈልጥ ምግባር ምስ ጀመርና እንሪ ያለና ዝተፈላልዩ አህዋተይ በሚዲያ ሙጻ ጀሚሮም አለሞ እዚ ሓደና አይ እግበትዩ ሳቲስፋይ ኮይን የለኹ አነ በቃ ካል ነገር ዘልዮ ነገር ይብለይ ምትባ የልዮም እና ሚዲያታት ናባኩም ናብዛ አበይቲ ሚዲያታት ንክመጹ ግበሩ ቁንጽል ዝበለ ቪዲዮትም ተሰሪሁ ስለዝወጽ ካብኮሙ ግን ዲቴል ብዙ ሰብ ኣብ ኮራረምቱ ዝሓዞ ኣብ ውሽጡ ዝሓዞ አለ ምክንያቱም ግፍኢ ስለዝተሰከመ እቲ ህማቅ ደገበረካ ይዝረስእ እምበር ህማቅ ዘወረዶ አይረስእን መቼም አይረስእን ስለዚህ ታሪክ አለ ገና ዘይተበርበረ ታሪክ ስለዘሎ
نميديا كمصون عبيتي ميديا تاسن كمصو موتيفيت كبروم كبلفتو يعني اللي تنكيو سلازا حسابكم اللي بزعباتنا يوم سلازا تجنقكم تنكيو يعني اللي أو تنعفاش لو عمليتي بروك معالتي زلكم ثانك يو ممرا او اطلع بلا حنتي بوغني مالتي ثانك يو ادمينا خبير كان مصاحه بتعمي دمسغن كم اون اري كاني تاشمو حتى لو مثلني اري دائما عليك مثلني انت حتى تبلع الله كنسمع حتى ليكون يعني ممهر تصحفوا له ويدما بمسج صحيفكم انت دايما لسلكم سخم لسلكم ايكلني مانيهم سلازي فلتكم مالتي دخون تاشمو كيس معكم شت إنه ممهر أي تتحافظ له تصحفوا ترى أنا اللي هو إيه ماله إيه ربيس على تصحفنا منيهم تايهم تايدليتكم كن سمعكم تأجم زبحالي بالناد نسجن كم زبالكم واقع عند خفل إيده لو على حج إنه مزراب أصلا نسلست هرمين مزراب واقع عند خفل كل تسلست سنو أرجيكم وما لا تحجي قليل يكون أنتي وقت حال بدلو السوق أنزاز حال بدلو جنت التاريخ تسنف سلزلو تاريخه حلف سلزلو تحكي خبر سلزلو إيه أبزمت إنسان واقع خفل زلو سلازي بوش تنعو أي تحفلو نعو ترين عنا تحفلنا علنا الربيس هالو إمالو أنا لهم ماما ونالا سلازي تم نعو تدليو بقى عنا تدليو نبانا تحفل إحنا هنسمعكم هنا نملسلكم هنا thank you alright thank you بتعمي بروح مشات عبت مرتي لبام أبغى أقول لكم مسجانا يكحلف مو هذا أفيتي صخر يعرف بتعمينا نحنا مسجناك كمزي وتيو حبريتا زحبر سب درجة يلن تتأجمات زي فلسف كأن كسب حجنا بسدتي من رحلو مالتي حج كمزتات من حر نسخم وتيخم من حر تزاريبكم نت سدت قوت حسب زلوا سب كان اطرف استوب خولي خالي كلايك أم حرتي وردلك بتعمي دمسجناك هاي تدفعنا خمسة كان شيء حبريتها نحركب كنا نحن وين عقوباتنا thank you thank you بتعمي نمسجن بتعمينا ماس مينا خبير كامزيل كامزاها مستعناها مسكول مسكونتاتك خمسة اري دولتو بتعمي اندحر دخان النجار دليهم على هنا بوغنا مالتيو إمالو اري دايما ما من كماده بوش تطراونا تخلهم ممهريكا بتعمينا نمسجن ادمينان نعنا خمزيل كام تمرتي ابزي متيخا نختمرنا ندلو خنتاتن زنبرن كل خت نجرنا خطردنا كتستمرنا نمملؤ ملا حزب إرترا نزن خفلطو عابت أجايو كم زخما هاي بزحلنا بدع مناون هناون كم هاجراوين نعها دين خونا يكونن thank you بتعاملنا نمسجن دخان نجار تلي كاتب لنا كم مخاتك مكا مدرخنا باخا تكيري كورتي هابنا كورات عدماتن بملؤكم ما بتاعتنا بلا علند لهم ادمينا خبيركم كم ديلكم مصاهم هو بخمزون نسبات عند عدمكم كوبي لينك شير عند جوركم نتسبك سمعهم زلوون كلنا بب اجامنا مالتيو نسرح نسددلهم يمصو يسمعوه ثانك يو دكيري بتعمي دمسكن ممهرينا باها الراي أنا نكون دبلوي بالليل ودي اللي هو يغني اللي كبرتي حبلي أنا أكون ميزان أنا يتفقني أنا سالس هاي مدركيو كونتينيو كسر على هو أنا أكون تراي كورن أبهرنا بوليتيكسن بكالوت ميديا تاتون كسر على هو مكنياتهم هذا جزء زي اللي سبب هذا جزء سلزركب التي information ناب كله خبازة سلزخونا ناب كله يزعتو زلخو مدبات علني باكو سمون كل تجزية أب هورن politics أب كل بس أب سمون كل تجزية علني سلزي عيتفني جنا بزو عيتنكفن بعيوت
ፀገም የለን ይቀኒለይ ክብረት ይሃበለይ ክብል ጥራይ ፍወቱ Thank you መምህረይ Thank you ليش قد خنا زغابير ملء محرت يوردلك بجخا نفسها تكير قبر يعني حضرها قدات كي قد مكا 50 تنقبل أنا لنا بقولناها Thank you sorry نانا Thank you هاجري ملي Thank you هاجري على وطن ليدر كابتي زنابروسي تمسجني خاتبل مكنياتهم كل نجر ستيب باي ستيب تلازي كابتي حما حواه تي حما بوتاتا نقع وتنبر حجدا تمسكني خاتبل تلازيش نتدعنود راح ركبر نفقبر التصفاقي قرز حبوه نحبوه مران نحبوه تلازي سأجونا كم إيرتراوي زي رخوة نقر يلنمو كنت لك لك خمسي الريدا من حجي كم تتزاربيو كما يعيد بقى كم زي يسمع عن جيك كله هنا تاتسل زرعنا يو بق علنا نتبع علنا yeah we have to go forward ስለዚህ አጆኸ የዘብለከ ምክንያቱም ብዙ አለና ካብ ሕጂ ብዙ ስራሕ ስለዘለና አጆና ጥራሕ ይክብል ስለዚህ ወላ ሓንቲ ኩሉ ረሃሎ አንዚ ግርም ዝብለኒ ሎማ አልቲ አጋጣሚ ሳብ ዘና ጓል መምህርሲ ብዛዕባ ናይ ጀርመን ፕሮቴስት ህዝቢ ከመይ ከም ዝነበረ ኩነታት ሞ ናይ 8 ሰዓት ጉዕዞ ሕሰብዎ እሞ አካለ ሰብ ኩላን እዞም እሞ ብስክጆ ዘለው ደቂ ጓዒዞም ክኸዱ ከለው ምስ ደቂ ብስ ማይ ዝነበረ ማለት ምስ ቁሪ ዝነበረ ሲ ሙስ በቃ ኮፍ መበሊ ከማን ተሳኢኑስ ግን ተስፋ ይቆረጡ ተመጨረሻ ሄደው ማለት እንጂ ብዛዕባ ለዝነበረ ሲ እቲ ህዝብና ስክታብ እንደናይ ተባዕ በሃገር ውስጥ እሞዕድሜ ተከበለ ቆድምስ ቆልዕቶም ምስ ደቆም ምምጣም ሲናይ በሐቅ አሕብኑኒ ማለት ስለዚህ ሲ ዘይግበር ነገር የለም እዚህ ኩላህና ክንበለና ሕጅሲ ተሐስቡ እዚ ካብ ምንታይ ከም ዝኾነ ሲንክ ኩላህና ክበርሐልና ኣለዉ ገርመኒ ሎም መዓልቲ ክትዛረብ ነበረስ ነቲ ማልያ ወይ ቲሸርት ንኸይገብሮ እቲ ንኤርትራ ፍላግ ዘለዎ ተከልኪሎም እንታይ ማለት ሕጂ ሰይሲ ኩሉ ጠባፂ በዮ ኩላ እንደ ዝበቅስ እንዳበልኩ ዝሪያ ነይረ ቅድሚ ሕጂ ንዘራረበሉ ነርና እቲ ናይ መዓልቲ ሰውኣት ክንከልከለና እቲ በዓል ናጽነት ክንከልከለና ንመዓልቲ ፌስቲቫልና ክንከልከለና እዚ ብረታዊ ቃልሲ ክንከልከለና ሲ ሃይማኖት ይብል ነይረ እቲ ኩላ ስለዝበጣሕኮ ሁሉስ ኣና ከይነሕስ ተኸልኪሎም ቲሸርት ከይገብሩ that mean ولا إتهم ويسترن ولا إتهم يوروبيانم كمان نحن سي تستخدم كون يدلينا نالتي that means علامة لهم زو سبات زيادة إذا علامة ما هي تدلات ناي بحري مالتي that means أنت يوم كل الناس نقطم وينا نابي كم زبونة مالتي ስለዚህ እንታይ ናክገብር ከለና ናይ ብስንና ነፍስና ኣብ ኩሉ ሚድያታት ራእዩ ኣብ ዩቲዩብ ምሁራት ተባህሉ ሕጂ ተገልቢጦም ፎቅ ኣይፈልጡን ኩለት ተላዒሉ ደሎ ኣብ ከምዚ ምክንያቱም ተሰሚዑና እቲ ዝሓለፈ ቃልሲ ናይ ቅድሚ ሕጂ ከምዚ ደም ከልቢ ክኸውን ብምንም ተኣምር ስለዚህ كنتبع إذا لك الرياض نقول لهنا كمان زي قبلكم thank you مامي thank you كبتعمي صبح حساب صبح ملأختي thank you دقي الراي مبار أبزي كن قد فينان ممهري اوكي ممهري thank you إما هراي إما تزعرف اوكي بنجمرت ذا ايري فويس ميديا تبل ابي تبرلاتكم اوني سنسل له اخيرنا سبسكرايب نغبر قال ممهري كاني اب قال تمرتي الله
أبكال إن دامهار أبزناتنا بلاتفورم مسيخاني عربن كلامن كاني كمهري سلازبلنا أزرنا مخالي مزخلو زرلو خونات ريخا بتعمي أمسجين كه ودازيك نجاري سلازي تحلفنت نيرسراونت تسمعوه نايزيغاتات تسمعوه وتيو جانا نتي زنبرن بحدز ما تنازلهم يقرأ سلازرلو إذا كلاتنا تجديسنا كم تعرضلو ويكحلفنتنا وسيدنا ثاني كنصرح له زلنا قداي ناي كلاتنا قداي سلازي تجديسكم زعما خناتنا ممر نحداد لكم تام وش لكم إير ديامند الله إير فويس كم أمامي بأنا ما قد غيركم كنا ساعتو ده تدخل لكم عادتي حاجة كابوش تتحفلنا تاجي بيقولوا حاجة جيزنا أتي تدل نجار كأنه كن باصحينا بلكيري أجهم كم تحاسبوا مزنور نساتهم إيرترا أتي إيرترا والنت وكا إيرترا وزفنا نخط أفقع بعالم كحكي تحاسب يرجن كم تتحاسبوا أيكون اللومن أتي إيرترا وبشي ده كوينو بمكران مشجرن بخلو تخصيله سلازيم كاتي زحاسبوا سلازي يكون اللهم بزخلو أنزر ترات نريز لنا مالتي سلازي أجهم حجون إيرترا نزل عالم كتنبرين إيرترا وخونك خاني ني إيرترا خاني مسكسا مسوعد خاني حتى الناس لزغونا ممهر كأن نزل كله تتعويرو سلازلو ولا مسوعتي يمسا أنا كل نجر كجبري سلازولنا دقي بدقاقي خمسكونا يدل مالتي تنكي ممهري هجي يعرف Thank you بتعمي thank you ما خمس ولات ملات سي لايف أبزي عربن قدامني قد عم بناي تكنيك مخنياتنا تمالي أي تراقبنا لو ممكن تراقبنا لنا أب إيري فويس ميديا أب يوتيوب علىكم أو تسندوا تي زي أزنبرتن زي أونا لا أب هون بأفريقيا هاني جوب أبتني هون بوليتيكس كا أو خالله أو خدكم منتخبات الوا تمرتي مسلو نجار يلن فلتأت عبي مخسبي كنكسبلو نخدينا بزحون كاني أتزلو خنتاتون نفلت انتاي يالون انتاي سسريحون انتاي سرحنا له هاني تصبو غيرنا كرد أنا قد مالتيو يعني اللي ممهري بتعمينا نمسجن نجيبك أهن قد فكا يعرف أدمينا خبير كام مدير كام مزاحة عاوتنا عفاش تشاو سلام دارو هاي بروح ليت ممري شكر كبرن زل العالم سمعتنا وتعاوتنا حفاش عاوتنا عفاش كبرن سمعتنا نزل العالم آمين عاوتنا عفاش ذاك يري مو ودينا دونا بقى يلم بروجرام نو أنا بدك أقول كوينو